مستونگ شہر ءِ دمگ آماچ ءَ ہور گواری ءِ نیام ءَ کشت ءُ کشاری زمین ءَ لوگ ءِ سرا گرند کپگ ءَ چہ لوگ ءِ چھت کپتگ، چرشی ءِ سبب ءَ یک زالبولے بیران، چشکہ سے مردم ٹپی بیتگ۔ لاش ءُ ٹپی شہید نواب غوث بخش رئیسانی میموریل ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ قائمہ کمیٹی برائے اطلاعات دیوان چیئرمین رحمت صالح بلوچ ءِ سروکی ءَ برجم بیتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل تعلقات عامہ بلوچستان محمد نور کھیتران ءَ محکمہ ءِ جیڑھانی درگت ءَ بریفنگ داتگ۔ دیوان ءَ ڈاکٹر محمد نواز کبزئی، سنجے کمار ءُ ایدگہ ساڑی بیتگاں۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ صوبہ ءِ 16 ضلعاں محکمہ اطلاعات ءِ کارگس موجود اَنت، ورناہانی ویلاگز جوڑ کنگ ءِ دلچسپی ءَ دیمروی دیگ ءِ واستہ پروگرام بندات کنگ بوتگ ءُ آہاں ٹیکی ہم دیگ بوگ ءَ اِنت۔ چیئرمین کمیٹی رحمت صالح بلوچ ءَ گوشتگ کہ ردیں ہال شنگ بوگ ءَ چہ دارگ ءِ واستہ یک مناسب میکانزم بوگ لوٹیت۔ سینیٹر اسحاق ڈار ءَ گوں گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ بنجاہی دارالحکومت اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ نوکتریں سیاسی جاورحال سرا وت مہ وتی دلچسپی ءِ امور ءَ ہوار صوبائی امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ۔ صوبائی صدر پی ٹی I Balochistan ءَ ویڈیو کلوہ شنگ کتگ۔ صوبائی صدر داؤد شاہ کاکڑ بلوچستان ءَ سر بیتگ، وتی شہید بوتگیں کارکنانانی واستہ مسیت ءَ فاتحہ کنائینتگ۔ فاتحہ خوانی ءِ نیام ءَ پشین پولیس ءَ چھاپہ جتگ۔ داؤد شاہ کاکڑ ءَ گوشتگ کہ پشین ءِ دراہیں راج ءُ ورکرانی منت وار آں کہ آہاں مزاحمت کتگ ءُ پہریزی جاہ ءَ سر کتگ۔ ڈی چوک ءَ مئے سرا زوراکی کنگ بوتگ۔ شہید احمد ولی ءِ لوگ ءَ فاتحہ خوانی ءِ موہ ءَ بلوچستان پولیس ءِ چھاپہ بدترین درندگی یے۔ کوئٹہ ایوب اسٹیڈیم ءَ پرو گرین باکسنگ چیمپئن شپ ءِ وہد ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ۔ پولیس بنشون ءِ ردا لیبیاں یک دومی ءِ سرا ارش کتگ، چاروکاں ہم یک دگری ءِ سرا ارش کتگ۔ ارش ءِ آسرا دو مردم معمولی ٹپی بوتگ۔ عینی شاہدین ءِ ردا یک سلاہ بندیں ٹولی ءِ نیمگ ءَ چہ تیرگواری ہم کنگ بیتگ، چوشکہ پولیس ءِ گوشگ اِنت کہ تیرگواری ءِ ہچ ویل پیش نیاتکگ۔ ایم پی اے زرخان مندوخیل ءُ کمشنر ایڈمنسٹریٹر حمزہ شفقات ءَ ہور ءِ نیام ءَ جان محمد روڈ، کواری روڈ، پشتون آباد ءُ مالی باغ ءِ تر ءُ تاب کتگ۔ ایم پی اے زرخان مندوخیل ءَ جان محمد روڈ، کواری روڈ، پشتون آباد ءُ مالی باغ ءِ تر ءُ تاب ءِ موہ ءَ گپ کتگ ءُ گوشتگ کہ مئے کوشست برجاہ اِنت، 30 سال جم بوتگیں گند ءُ گسراں بلائیں مشینری ءِ وسیلہ ءَ چست کنگ ءِ فرمان شنگ کتگ۔ مئے کوشست برجاہ اِنت، زوت کوئٹہ شہر ءَ صاف ءُ پلگار کنیں۔ کمیٹی برائے اسپورٹس ءَ اسپورٹس کمپلیکس بلوچستان پبلک سروس کمیشن ءِ چکاس ءِ وڑیں غیر سیاسی چست ءُ ایرانی واستہ کارمرز کنگ ءِ سرا تشویش درشان کتگ۔ چیئرمین رحمت صالح بلوچ ءَ محکمہ ہدایت کتگ کہ آ ورنہ، زالبول ءُ مستریں شہریانی واستہ اسپورٹس ءُ دگہ جان سلامتی ءِ کارانی واستہ جوانیں آسراتی بداں ءُ اسپورٹس کمپلیکس ءَ غیر سیاسی چست ءُ ایرانی واستہ کارمرز مہ کنت۔ بلوچستان ءِ گیشتریں بالائی ضلع ہم مطلع جزوی ابر آلود بوہگ ءِ گمان اِنت، جبکہ کوئٹہ، پشین، زیارت، ژوب، شیرانی، موسی خیل، سبی، بارکھان ءُ خضدار ءِ لھتے جاہاں تیز گوات ءِ ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور بوہگ ءُ کوہانی سرا برفگواری بوہگ ءِ گمان اِنت۔ شمالی وزیرستان ویل ءَ پاک فوج ءِ بروقت کاروائی ءَ چہ گران بھائیں جان رکینگ بوتگ اَنت۔ شمالی وزیرستان ءِ سید گئی ءِ نزیک ءَ مسافر کوچ کڈ ءَ کپتگ۔ ویل ءَ چہ یک مردمے بیران جبکہ 10 مسافر ٹپی بوتگ۔ پاک فوج ءَ زوت ریسکیو آپریشن کنان ءَ ٹپی مسافر طبی کمک ءُ ریسکیو ادارہ ءِ کمک ءَ چہ ہسپتال ءَ سر کتگ اَنت۔ لاہور ءَ ناشرکاری گرودار آمدگس ءَ جناح ہاؤس ارش کیس ءَ بانی پی ٹی I ءِ ضمانت رد کنان ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ فیصلہ ءِ ردا آمید گس ءَ بانی پی ٹی I ءِ ضمانت دیگ ءِ جواز جوڑ نہ بیت۔ بانی پی ٹی I قصوروارے۔ پولیس ءِ ردا 9 مئی بازیں ستکسیج ءِ ویل بوتگاں۔ بنجاہی دارالحکومت اسلام آباد ءِ ریڈ زون ءُ شاہراہ دستور ءَ روکی درستیں راہ پچ کنگ بیتگاں۔ ریڈ زون ءِ کش گورا چہ کنٹینرز دیر کنگ بیتگاں۔ ایوب چوک ءِ راہ پچ کنگ بیتگ، جبکہ سرینا چوک انڈر پاس نوک کاری بوگ ءِ سبب ءَ بندے۔ لاڑکانہ ءَ چہ اغوا بوتگیں نومولود چک کار چیر دمگ بلدیہ ٹاؤن ءَ چہ بازیاب کنگ بیتگ۔ ایس ایس پی میر روحیل کھوسو ءِ ردا کاروائی ءِ نیام ءَ زالبول ءَ ہوار سے ملزم دزگیر کنگ بیتگ۔ سی سی ٹی وی ءِ کمک ءَ چہ ملزمان ءَ ٹریس کنگ بوتگ۔ 18 نومبر ءَ چک ءِ کماش ءِ مدعیت ءَ مقدمہ درج بیتگ۔ پاکستان تحریک انصاف خیبر پختونخوا ءِ پارلیمانی پارٹی ءَ تیوگیں تیاری ءَ گوں دوبر اسلام آباد ءَ روگ ءِ فیصلہ کتگ۔ تحریک انصاف خیبر پختونخوا ءِ پارلیمانی پارٹی ءِ دیوان سروزیر ماڑی ءَ سروزیر علی امین گنڈا پور ءِ سروکی ءَ برجم بیتگ۔ دیوان ءَ صوبائی اسمبلی ءُ قومی اسمبلی ءِ باسکاں بہر زرتگ۔ دیوان ءِ نیام ءَ سروزیر ءِ سرا بحث ءِ درشان کنگ بوتگ۔ دیوان ءَ اسلام آباد ءَ پی ٹی I ءِ کارکنانی سرا لٹ ءُ کٹ ءُ انوگیں سیاسی جاورانی سرا تفصیلی بحث بوتگ۔ اسلام آباد ویل ءِ بابت ءَ اسمبلی باسکاں وتی تجاویز کمیٹی ءِ دیما ایر کتگاں۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ ملک انتشار ءُ زوراکی ءِ سیاست ءِ اجازت دات نہ کنیں۔ اسلام آباد ءَ پریس کانفرنس کنان ءَ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ مردم لاش ءِ سرا سیاست کنگ ءَ اَنت۔ لاشانی کوھنیں ویڈیو عکس سوشل میڈیا ءِ سرا شنگ کنگ بوگ ءَ اَنت۔ ریاست ءَ فیصلہ کتگ کہ انتشار ءُ زوراکی ءِ اجازت کس ءَ دات نہ کنیں۔ بشرا بی بی ءُ پی ٹی I ءِ مردم سیکیورٹی اہلکارانی نیمگ ءَ چہ تیرگواری، دروگی پروپیگنڈا کنگ بوگ ءَ اَنت۔ وزیر توانائی اویس لغاری ءَ امیت پدر کتگ کہ آئی پی پیز ءَ گوں نظرثانی معاہدہ ءَ پد 5 کلدار داں لین ارزان بیت کنت۔ وزیر توانائی اویس لغاری ءَ ایف پی سی سی آئی ءَ لین ءِ آسراتی پیکج ءِ سرا بریفنگ داتگ ءُ گوشتگ کہ ما معاہدہ آنی سرا قائم ایں، بلے آئی پی پیز ءِ شور ءُ سلاہ ءَ گوں معاہدہ ءَ بدل کنیں۔ اویس لغاری ءَ گوشتگ کہ پنچ آئی پی پیز ءَ گوں معاہدہ ہلاس بوتگ ءُ 11 ءَ گوں گپ ءُ ہال برجاہ اِنت۔ ملک ءَ یکشل ءَ سیمی ہفتگ گران نیادی شرح گیشی ءَ پد گران نیادی شرح کم بوگ بندات بوتگ۔ انوگیں ہفتگ ءَ 12 چیزانی نہاد گران، نو چیزانی ارزان بوتگ، چوشکہ 30 چیزانی نہاد مھکم اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ روکی بیپاری ہفتگ ءَ مثبت رجحان گندگ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس 3559 پوائنٹس ءِ گیشی ءَ گوں 101,357 ءِ سرا بند بوتگ۔ بیپاری ہفتگ ءِ نیام ءَ 100 انڈیکس 7315 پوائنٹس ءَ بند بوتگ۔ تیوگیں ہفتگ ءَ انڈیکس ءِ برتریں سطح 101,496 ءُ کمتریں سطح 94,180 بوتگ۔ بازار ءِ حصص ءَ یک ہفتگ ءِ نیام ءَ 4.89 ارب شیئرز ءِ سودا بیتگ۔ کراچی شہر مروچی موسم ہشکی، چوشکہ آیوکیں ہفتگ ءَ سارتی گیش گیشی گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی موسم ہشک ءُ 5 دسمبر ءَ چہ سارتی گیش بوگ ءِ گمانی۔ مروچی شہر ءَ سھب ءِ وہد ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 21.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ سھب ءِ ساعت ءَ کمو مج ءِ سبب ءَ حد نگاہ 2 کلومیٹر داں بوتگ۔ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 30 ءَ بگر 32 ڈگری سینٹی گریڈ بیگ ءِ گمان اِنت۔ وادی کاگانی سیاحتی جاہ ناران ءُ ایشی ءِ دیم ءِ دگ بند کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر مانسہرہ ءَ گوشتگ کہ سیاح ناران ءَ سفر کت نہ کناں۔ موسمی جاور ءِ پیش نظر ناران ءِ سیاحتی سیزن ہلاس بوتگ۔ کاگان ڈیولپمنٹ اتھارٹی حکام ءِ ردا سیاح شوگران ءُ بالاکوٹ ءُ ایدگہ سیاحتی جاہاں سیر کت کناں۔ برفباری ءُ راہ بند بوگ ءِ سبب ءَ ناران ءُ بالائی جاہ بند کنگ بوتگاں۔